کیا ناں ہے تہاݙا؟ میرا ناں ہے غلام جعفر، بلوچ ہاں میں قوم دا۔ اچھا غلام جعفر، کتھاں ویندا پئیں؟ میں ویندا پیاں ایران، عراق۔ اچھا۔ ہاں۔ کیا کرݨ؟ حج عمرہ۔ پیدل؟ پیدل۔ کتھوں کولوں آندے پئے وے؟ میں آندا پیاں پہاڑ پور کول۔ پہاڑ پور ہے جیڑھا ڈیرہ اسماعیل خان کنے اڳوں ہے؟ ہاں، دیرے تے پروں ہے جیڑھا۔ اچھا۔ ہاں۔ اتھوں کݙاں کنے سفر شروع کیتے وے؟ اڄ دا پنجویں ݙیہاڑ ہے۔ اچھا۔ پنج ݙینہاں تئیں میں اڄ تونسے پہنچدا پیاں شام ویلے۔ اچھا، اے ہݨ روزانہ کتنا سفر کریندے وے؟ روزانہ اڄ میں رات ہم کاٹ کھاڑ اچ۔ اچھا۔ کاٹ کھاڑ کول ایں چھاتی کتنے میل ہوسی؟ 45 کلو میل میں سفر کیتے اڄ۔ اڄ ہݨ ولا سٹے کتھاں کریندے رہندے وے؟ اے جتھاں بس رات آ ویندی ہے۔ اچھا۔ تے اللہ کوئی ایسا بندہ پٹھیندا ہے جیڑھا ساݙے اڳوں راہ تے آ کھڑدا ہے۔ صحیح ہے۔ بھئی اڄ رات میݙے کول تھیوو، میݙے مزمان تھیوو۔ صحیح ہے۔ اساں تاں اللہ دے نبی دے مزمان ہونے ہیں۔ جی بالکل، بالکل۔ ہر بندہ ساݙے نال محبت کریندا ہے۔ جی بالکل۔ ساݙی عزت خدمت کریندا ہے۔ صحیح ہے۔ ہݨ اساں آندے ہاسے تاں ساکوں ݙو جھائیں تے راہ تے روکا نے۔ صحیح ہے۔ اے مزمل ناں دا بندہ ہے۔ اچھا۔ اس آکھیا تساں اڄ میݙے مزمان ہیوے۔ اچھا۔ جی ہاں۔ اے کیڑھی کیڑھی شے چائی ودے وے؟ اے میں چائی وداں، اے کمبل ہے۔ اچھا۔ تے اے کروا ہے۔ اچھا۔ ایندے وچ ہک مصلا ودا ہے۔ صحیح ہے۔ باقی اے جوڑے کپڑاں دے۔ صحیح ہے۔ پمپ ہے۔ ٹھیک ہے۔ سائیکل دی ہوا واسطے۔ سائیکل دی ہوا واسطے، پنچر دا سامان ہے۔ صحیح ہے۔ بھنے ہوئے چݨے۔ ٹھیک ہے۔ بھنے ہوئے داݨے۔ صحیح ہے۔ پنڈ۔ پاݨی۔ پاݨی دی بتکی اڳوں ہاں تے ٻدھی کھڑا۔ او مطلب ہے کہ جتھاں ضرورت پوسی ولا بھر گھنسو۔ کر سکدے ہیں، پی وی سکدے ہیں۔ صحیح ہے، ماشاءاللہ۔ اے ہݨ تہاݙا کیا ٹارگٹ ہے، کتنے عرصے تک پہنچسو؟ اے لوک اساکوں ݙسیندن جو بھائی تہاکوں 4، 4.5 مہینے لڳ ویسن۔ اچھا، چار ساڈھے۔ ہاں۔ لیکن ڈیلی اگر تساں 100 کلومیٹر وی کرو نا، جی ہاں۔ فجر کولوں گھن کے رات تک، جی ہاں۔ تاں او تہاݙے واسطے آسانی رہ ویسی۔ ارشد ناں دے ہک چھوہر اوکاڑے دے ایویں سفر کیتا، تہاکوں یاد ہوسی۔ اس دے نال جی ݙو بندے موٹر سائیکل والے ڳئے۔ ہاں، لیکن او پیدل ہونا۔ توڑ اوکوں ایران بارڈر تے پہنچایا۔ ایران بارڈر۔ اچھا، ہک دفعہ ݙو ڄݨے ترائے ٻئے کھڑے ہن جیڑھے اوندے نال۔ اے تہاکوں شوق کتھوں کولوں تھئے سئیں؟ اے شوق میکوں تھیا ہے، میکوں تقریباً تھی ڳیا ہوسن 5 مہینے۔ سوچیندے رہ ڳئے؟ جی ہاں، میں مال دا وپاری ہم۔ اچھا۔ پہلے ٻئے کاروبار مال رکھی رہنا، بعد میں مال دا وپار شروع کیتا ہے، میں 2 سال مال دا وپار کیتا ہے۔ ٹھیک ہے۔ پر میری میں دل وچ آپیں آئی ہے جو بھائی، میں حج تے وینا تے ویساں پیدل۔ اچھا، ہیوے کلے؟ زیارتاں میں کریساں۔ ہیوے کلے؟ جی ہاں، نہ میرا سنگتی ہے۔ او کتھاں ہے؟ او سنگتی میرے اڳوں ٹپ ڳئے، موٹر سائیکل تے ڄݨا چا گھن ڳئے۔ اچھا۔ تھکا ودا ہئی۔ اچھا۔ او کترا ٻڈھڑا ہئی۔ اچھا۔ میں آکھیا توں موٹر سائیکل تے چڑھ ٻہہ، جے کول مزمان تھئے پئے ہیں۔ او کتھاں تھئے پئے؟ اے ٻچڑا کیندے کول آئے؟ مزمل کول مزمان آئے۔ اچھا۔ تساں ہݨ ولا ہک دفعہ اپݨا ناں ݙسو۔ میرے ناں غلام جعفر۔ غلام جعفر سئیں، پہاڑ پور ڈیرہ اسماعیل خان کنے گھن کے براستہ بلوچستان، ایران، ایران کنے کویت، کویت کنے سعودی عرب دا سفر کریندے پئن، پیدل حج اور عمرے واسطے۔ تاں تساں انہیں دی رستے دے اتے حوصلہ افزائی کریسو، ایں ویڈیو کوں زیادہ کے زیادہ شیئر کریسو تاکہ غلام جعفر دی ہر اسٹیشن تے ہر جا دے اتے حوصلہ افزائی تھی سکے، کیونکہ ہک نیک عمل ہے، اچھا کم ہے کہ ہک جذبہ ہے کہ اوں جذبے دے تحت او پہاڑ پور کنے سعودی عرب ویندے پئن۔ ݙیکھݨ اچ تاں ہک ٻہوں وݙا فاصلہ ہے، لیکن اگر دل دے وچ آقا کریم علیہ الصلوۃ والسلام دی محبت ہووے اور بیت اللہ شریف دے طواف دا شوق ذوق ہووے تاں میرے خیال اچ اے سفر کوئی کجھ نہیں آہدا۔ تاں اے غلام جعفر صاحب ہوݨی اساں تہاکوں ݙکھیندے کھڑے ہیں کہ ہک ادھیڑ عمر انسان سائیکل دے اتے سفر کریندے پئن حج اور عمرے دا۔ تاں لہذا انہیں دی رستے دے اتے خوب حوصلہ افزائی کریسو، انہیں دا خیال رکھسو۔ تساں کیا پیغام ݙیوݨ چاہندے وے اللہ دی مخلوق کوں؟ اللہ دی مخلوق کوں ایہو پیغام ݙیوݨا چاہندے ہیں، یکی زندگی پیٹ دے لالچ واسطے ودے رہنے ہیں۔ صحیح ڳالھ۔ جیڑھلے اساں آلی عمراں تے آؤ تے اللہ دے راہ تے بشک ݙیو۔ صحیح ہے۔ ایہ نیکی والے کم کرو۔ ٹھیک ہے۔ گناہگار ہیں، کوئی چھٹکارا کونی۔ ایں رستے جے مر ونڄوں نا، واتی شہیداں چ ہیں۔ جی، ویری گڈ۔ اچھا، صرف ہک سوال دا جواب ݙیو چا، تہاݙا ٹائم قیمتی ہے۔ تہاݙے اندازے اچ پہاڑ پور ڈیرہ اسماعیل خان کنے مکہ مدینہ تک کتنا خرچہ آ ویسی؟ ساݙا خرچہ اے اللہ کوں پتہ ہے۔ ویزے شیزے لوائی ودے وے؟ ویزے لوائی ودے ہیں ایران دے۔ اچھا۔ عراق دے ویزے، او اڳوں والے جیڑھے ویزے سعودی والے، او اڳوں لڳسن۔ او اڳوں لا ݙیسن۔ اے اساں لوائی ویندے ہیں۔ اتھوں آسانی ہے، مطلب ایران ہی داخل تھی سڳدے۔ ہاں، ایران ہی داخل تھیسوں، وت عراق لڳسی۔ ٹھیک ہے۔ جیڑھا جیڑھا ملک اڳوں آسی ویندا، وت او ویزے لڳسن ویندے۔ ٹھیک ہے، ٻہوں مہربانی غلام جعفر، ٻہوں مہربانی۔ سارے واسطے دعا کریسو۔ انشاءاللہ، ہر مسلمان واسطے دعا۔ سئیں، ٻہوں مہربانی، سئیں۔ جیڑھے جیڑھے بھرا محبت نال ساݙے پیش راہ تے آندے۔ ٻہوں مہربانی۔ ساراں واسطے دعا منگ۔ ٹھیک ہے، ٻہوں مہربانی۔ اڄ تساں ساکوں دعا کرو۔ انشاءاللہ۔ اتھاں اساں ونڄ کے اللہ تعالیٰ تہاݙا رستہ آسان کرے۔ آمین۔ آمین ثم آمین۔